ليش ما حد يعرف يحذر منهم؟ ليش ما طلع واحد وقال لك كف، اوقف عند حدودك؟ ليش؟ هو هذا الدين؟ هي هاي الدعوة؟ هو هذا الإسلام؟ أنا طلعت من التصوف ما حد شتمني، قسما بالله ويشهد الله، كلمة واحدة من أكبر راس بالطريقة الكسنزانية اسمه عبد السلام الحديثي، مرة واحدة اتجاوز عليه قال لي منافق، الدنيا وقفت ما نزلت، ودافعوا عني. والشيخ نفسه اتصل عليهم وقال لهم، قال لهم بعد اللي يتصل بالدكتور البازي ويتواصل وياه يعتبر نفسه حتى مو بالطريقة، مطرود، واتصاله بي مباشرة بس انا وياه. ودكتور مجيد دافع عني وانا تركت مكانهم. اجيت وياكم تذلوني هيك، تهينوني، اهل السنة والجماعة تهينوني، مو؟ ما عاش ما توقفون عاش. ضدي؟ لا لا يا ليش؟ دكتور، يا دكتور. ليش؟ دكتور، الله بدون الباس انا الجاسوسي. اعطيتك، لا لا دكتور، دكتور، احنا هي هاي اعطيناك دينكم. المجال اللي انك يجيكم- تتكلم يا اللي دكتور. يجيكم ويقول لكم انا وياكم توقفون ضده؟ بارك الله فيك. كفو. الله والله يكرمك. ما قصرتوا. خلينا يا نسمع اخونا أبطال. التغلب، الله يكرمك والله. والله رديتوا لي اياه. يا دكتور. كفو. دكتور دكتور. كفو. الله يرضى والنعم. عنك دكتور، انا اعطيتك الله مجال والنعم. تتكلم يا دكتور، تمام، تتكلم بما يحلو لك، وانا عارف عصبيتك ومقدر وضعك، لكن الكلام يعدوني بما فيه الكفايه، مو كافي. انا فاهم.